بركي بتعلو ونحرن شمت مزمزة نتنقل السبب طولة مسقرزة سرنا مسافتي إننا بعد ماما سرنا السندري لا تعصقا الزمن يهودا سلام زغبركم تخاتل تيمان إنفو ميديا كما يتوعلو نلو محاموس على 10 ورح 10 تعدغل تشعن إسران حموشتن نايمشت كم تلمود زت فلاليو وانا وين حاضر تزعباتاتن زيناتاتن حيزلكم ما تقلخو مكتالكم يعدم كبرات سمعتي نزا چانلنا نمعباي توم حدث زخونكم سابسكرايب ببرو توم زغبركم كا ممبرز كونو كومون شير لايكن كومنت مقباراي تحمقون دابلكو نابتي تقصل مدبات كسقركم قدمي ناب مدباتي محلافي كبرات تخاتلتي حانتي رؤيتو لو ما انت محبراو ميديا خعزبا زوالكو نجر كزارب سادما بزعبا تي تمالي زعرفه دمصاوي برخت منكس اب تملكتيا كبرات سمعتي انا ناتي رؤيتو علني كال سبون نستفلالي سبناتو رؤيتو لو بفلاي اب هاجرنا ኣብ ስልጣን ዘይነበሩ ሰባት ግን ከዓ ብዝተፈላለየ መገዲ ዝተፈላለየ ርእይቶታት ናይ ህዝቢ ዘለዎ ወይ ከዓ ህዝቢ ብዝተፈላለየ መገዲ ዝፈልጦም ሰባት ከምዚ ኣሰሓብ ዝኾነ ዘረባታት ክመጽእ ግዴታ እዩ ኮይኑ ግን በዚ ትማል ዝተፈጥረ ዝነበረ ናይ ድምጻዊ በረኸት መንግስቲ ኣብ ሞት ገለ ሰብ ሓዘኑ ክገልጽ ክእል እዩ ገለ ሰቡን ምናልባት እዚ ሰብ እዚ ኣብ ጎኒ እቲ ስርዓት ዝነበረ ብዓብይውን ብዙሕ ግዜ ኮንትራቨርሻል ወይ ከኣሰሓብ ዝኾነ ብዛዕባኡ ዘረባታት ስለዝስማዕ ከምዚ ዝብል ርእይቶታት ዘሎ ሰብውን ክህሉ ክእል እዩ ብዓይና ኣበርክቶውን እዚ ሰብ እዚ ኣብ ጥፍኣት መንእስያት ኤርትራ ኣበርክቶ ዝገበረ እዩ ዝብል ኣሎ ከምታ ትማል ኣነ ዝበልክዋ ከዓ እዚ ሰብ እዚ ኣብ ስነ ጥበብ ናይ ኤርትራ ብፍላይ ኣብ ስነ ጥበብ ትግርኛ ምዕባይ ዓብ ኣበርክቶ ገይሩ እዩ ሕጂ በብቲ ኣበርክቶ በብቲ ዝረኣናዮ ኣንግል ጌርና ክንገልጾ ንኽእል ኢና ኣብዚኣ ግን ማንም ሰብ ክስሕታ ዘይብሉ ብፍላይ ተቃለስቲ እዚ ኩሉ ዝቀነየ ዕግርግር እዚ ኩሉ ዝቀነየ ኣጀንዳታት ኣብ ግምት ብምእታው ብሰንኪ ከምዚ ዓይነት ነገራት ብፍላይ ድማ ብሰንኪ ሞይቶም ዝሓለፉ ሰባት ንዓና ኣጀንዳ ተፈጢሩ ኣብኡ ክንበኣስን ነንሕድሕድና ክንቋያቆን ኣይግባእን ዋላ እውን እዚ ብዛዕባ ድምጻዊ በረኸት መንግስቲ ኣብ ዘበኣሰና ኣይሚን ዘሰሓሕበና ወይ ከዓ በበይኑ ንህቦ ዘለና ርእይቶታት بمعبول زخنا أجاب جيرنا بستفلالي مجدي هو زي أسحقها زي أجن كم زي أتجاجي خلقها بمبال بنغفيتان مالت معبول زخنا أجاب جيرنا أنت جلسنا زحشقوني اسمعني كاب حجني دحر أجندات هتبالا مونجو تقال استخلو أيدلني واقع أيدلنينا أنا نجزار سيناتي ريتوس لزخنا يخوم زلزلخو مالت لازم خبرات تقعدتلتي إذا قدايزيا بخمس تحلفنا يا زحشقوني اسمعني قدامنت زغربلكم مبار كبرات تخاتلتي ህዝባዊ ደገፍ ንግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ብፍላይካ ንሰሚናር ነዚ ሕጂ ዕለት 15 ዝካየድ ይቅጽል ኣሎ ብዝለዓለ መልክዑ ማለት እዩ ከምኡን ገንዘባዊ ደገፍ ዝተፈላልዩ ካብ ዝተፈላልዩ ኣካላት ክስተፈላልዩ ክፋላት ናይ ብርጌድ ንሓመዱ ካብ መላዓለም ሕጂውን ቀጽሉ ውዒሉ ኣሎ በዚ መሰረት መግለጺ ብርጌድ ንሓመዱ ከተማ ካልጋሪ ካናዳ ሓንቲ ከም ብበልኩም እየ ደገፍ ካፍ ከተማ ካልጋሪ ካናዳ ምስራት ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ኣብ ኢትዮጵያ ሰላም ኣብ ዓለም ትርከቡ ኣባላት ብርጌድ ንሓመዱ ብሓፈሻ ኩልኩም ኤርትራውያን ድለይቲ ፍትሒ እዚ ደገፍ እዚ ንግንባር ንዝኣምኑሉን ዝቕበልዎን ተቃለስቲ ኣባላት ብርጌድ ንሓመዱ ሃገረ ካናዳ ከተማ ካልጋሪ እዩ ኣባላት ብርጌድ ንሓመዱ ሃገረ ካናዳ ከተማ ካልጋሪ እዚ ምስራት ግንባር ብርጌድ ንሓመዱ ከም ወርቃዊ ዕድል ርኢና بزي زخون يكون مولوال بعبت أسفخن دقفون كله زكالنا خنبر تلون كم زجبا أسميرنا اللي خمزلنا بتسعود دقفنا نقمت نسألنا خنقت مولو نخيل انكو حنتن زخون مرج أنا جنبار زباو معبد برجين حمودي ويلنا سلازا أمنا دما كل عقبنا زفقودو دقف كنهب وسينا لنا برجين حمودو هاجر كندا كتما كالغاري مسرتي جنبار زباو معبد برجين حمودو كنا نزي تبقيش زلو حبن وسن المدرخ زدقف زبل عوت نخون زكالو زقبر تقالاساي بزلنا عقب حبيرنا كنسرح خمس قلنا دما بدقامي خنا الرقاقص نفتو برجينا حمودو هاجر كندا كتما كالغاري كم مبقسن نجزيو دما 384 شعن 300 بر حاجز نجنبار هزباو مع برجينا حمودو
أبركيتنا لنا إزي كما بجس دأمبر نحنا برجينا حمودو هاجر كتما كالجاري كندا جنبار زبا معبل برجينا حمودو زحاتو طلب عقمنا خساب زفقدو بزلنا أكل تساتفتن تكبرتن مخان كنسرح مخان ناون كنحبر نفوتو ኣብ ኩሉ ቁርና ዓለም ዝርከብ ብርጌድና ሓመዱ ደላይ ፍትሕን ብዝኾነ ንቓልሲ ዝዕንቅፍ ዘድሓርሓርን ኩነታት ከይተጸልወ ነቲ ተፈጢሩ ዘሎ ዕድላት ንምዕዋት ዓቕሙ ኸበርክት ዝከኣለ ዋጋ ክኸፍል ቃልሳዊ ለበዋና ነመሓላለፍ ኩሉ ተቓላሳይ ጥራይ ዘይኮነ ኤርትራዊ ዘበለ ደላይ ፍትሒ ነቲ እከይ ስርዓት ንምእላይ ኣብ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ كعسل المحسن نعلت 15 ورح 11/2025 تمديبو زلو غبايه جنبار حزب معبل برجيدنا حمود አዲስ አበባ ድማ عود ኮይኑ ኽወት ሰናይ ሚኒትና ንገልጽ برجيدنا حمود ሃገረ ካናዳ ከተማ ካልጋሪ ዓወትና ብቕልጽብና ካልኡውን ካብ ውድብ ድሕነት ህዝብን ሃገርን ኤርትራ ድሕነት ማለት ናብ ዝኸበርኩም ተቃለስቲ ኣባላት ብርጌድና ሓመዱ መጀመርታ ስለቲ ንምድሓን ህዝብን ሃገርን ትገብሮ ዘለኹም ዘይሕለል ጻዕሪ ከይተሓለልኩም ክትቅጽሉ እንዳተመነና ኣብ ቃልሲ ደንበ ፍትሒ ዝገበርኩም ነጥበ መቀይሮ ክነመስግነኩም ንፈቱ ስርዓት ህግደፍ ኣብ ልዕሊ መንእስያት ብፍላይ ድማ ኣብ ልዕሊ መላእ ህዝብና ኣብ ሓፈሻ ብዘውርዶን ዘውርዶ ዘሎን ናይ ጽንተት መገዲ ሓንሳብን ሓዋርን ደውን ምባል ኣብ ዝግበር ዘሎ ርብርብ ግንባር ቀደም ኮይንኩም ወለዳውን ታሪኻውን ሓላፍነት ትዋጹ ምህላውኩም ሓበን ይሰማዓኩም نحنا ودب دحنت حزبنا هاجرن إيرترا دحنت مالتي مقصلتا نايتي خنجبرو تصنحنا زلنا نتجبرو كله أبغونكم مهلاونا عندما دقيمنا خنا الرجاج صلكم نفتو ودبنا ودب دحنت زيادة أبتجبرا وعدك أو قالس لذا أمن وساني بركنا حمدون ملوك بملوك نابعدك أو قالس أنت تساجيرو نسوب بزقم متقطعات يكون بحبرا وسممع جنبار قدم كوينا ملوك بملوك نتصبرو مخنا كنا زخركم نفتو زخبركم تجاباتي زخبركم دليت فتعي زخبرك حفاش زبي إرترا نقال سنة ندعريت كابز جوسو تجبرات تقطيبنا نغيرتنا بتجبرات وربحة مزينا كل عامتنا أنصار سرعات إسياس أغنينا نفللياتنا 5 دقائق وتصيرنا نمعوات زقال سخن سعر دما نلعبو عوت نبرجداويان عوت نخلو دليت فتعي ودكتن وردتن نجان ده هجدف ودب دهنت حزبنا هاجرن إيرترا دهنت إلى 10/11/2025 كل تماساسلون مرحنة برجيدنا حمودو كفل جزاءات جورجيا نابز خبركم برجيدنا حمودو أمل العالم تركبوا بمجمرتا ملوت عنا بهوتكم كمون عوتنا سالوتون أبقى لسخم نمنيلكم بمقتصال نتي أبصر بالتخولوطي أنصار شقوان سرعة هجدف نتجبرو زلخم زي حلال قالسي كبر المسجانان نقرب لكم كم تفلتو برجيدنا حمودو خفل جزاءات جورجيا أبز قالسي برجيدنا حمودو عبا أبركتو خجبر صنيعنا لون طرح زي كونه عب قدمي زنبورو قالستاتون كابتوم عب قدمي تسليفهم زقالسو زنبورون زلون تبعت تقالستي كم زلوا تاريخ مسكور حقي كوين جن أبز حلف وارح كم تقولاتنا نعزبون كاتاتولن صنحنا كفل جزاتنا أبز تدلي حرجوز جزاتنا صنحنا أبز حجز لنا يجزيجن زنبرنا في الليات أسبيبنا أبز حاشنا هيك ألسون خمس لنا هنقلص لكم نفتو مرأة نايزون بعلت 11/11/2025 زجبرنا يا أخيبا بايتونا بعبلا لنا دمسي مس بركيدنا حمود وحبرات منقسات أمريكا خوينو خسرح أصدقوا خمزلو بحاجوس كنقلص لكم نفتو مس أمل العالم زلهم نصرب التخاولو تتقلصوا زلهم دليت فتحي حبيرنا مسرح نتيجة زلق قال سن قدميت كم نسوق مدما ملء امنت لنا ميك أتلانتا جريت إيجين عوتنا بغلصبنا بركيدنا حمودو كفل قدات جورجيا كالو كاب مجلسي دقف وعلى IPRF حدار 15/2025 زملك دما كاب منقسقاس برومز إيرترا إسرائيل زتوهبه حصار مجلسي تونالا نساون كم زلاتا خم ببالكم منقسقاس برومز إيرترا إسرائيل نعلت 15/11/2025 جنبار سماو معبل برجيدنا حمودو بيعرف تاريخه وعلون مكاد أبز دالول زلو أوان مس منقسقاس برومز أي نزي سوراو جنبار زلوه ملو دقف المتحجازن كم زلوون كم زجبرن بحاجوس نجلس نفتو ازي وعلى زي اخيبات راح يكونن صاوعيت حزبيو اوشت نوص انزلو حزب إيرترا عب تحتمل كسق مبال زبق علو فتحين ردعن زبل اواجيو سوراو منفسنا نحدثلو كلهم حالتات فتحي نطرنفلو عقل حزبي درت كم زلو نچكونت نزخخرلو هموتيو نعسرتات عامتات حزب إيرترا قنزان سدتن چكونان تصاويرو جن فصيمو يتسعرن لومون
وعلى IBRF كم ملكت داغم لدتن تقاومون كوينو تبغيسلو اوشت هاجر زلو تبعت حزبنا قراصنت دياسبوران اب حددو زيبل معبل لوط اطامير خعوت زقوصر حيل كوينو يغسغسالو እዚ ዋዕላ እዚ ህዝብና ኣብ ቃልሲ ሓርነት ፍትሒ ሃገራዊ ምሕዳስ ኣብ ወሳኒ ህሞት እዩ ዝመጽእ ዘሎ ንሓድነት ኤርትራውያን ሓይልታት ንዲሞክራሲያዊ ለውጢ ተወፋይነት ጥራሕ ዘይኮነ ሓርነትና ንጹር ራእይ ዝተወደበ መሪሕነት ሓበራዊ ሓላፍነት ከም ዝሓትት ኣብ ኤርትራውያን ንዓበየ ዝኸይ ዘሎ ንቕሓት ዝውክል እዩ ሓበራዊ ራእይና ኣብ ፍትሕን ማዕርነትን ምኽባር ሰብኣዊ ክብሪ ዝተሃንጸት ኤርትራ ህዝቢ ምንጭ ሓይልን ብልጽግና ዝኾነላ ኤርትራ ንምህናጽ ንምህላውን እዩ ኩሎም ኤርትራውያን ተቃለስቲ ደለይቲ ፍትሒ ውድባት ነዚ ኣገዳሲ ስጉምቲ ናብ ሃገራዊ ለውጢ ንምድጋፍ ብሓባር ደው ክብሉ ንጽውዕ ምንቅስቃስ ብሩህ መጻኢ ኤርትራ ምስ ኤርትራዊ ዲሞክራሲያዊ ህዝቢ ኤርትራን ምስ ኩሎም መሻርክቲ ኣብ ምንቅስቃስ ለውጢ ኢድ ንኢድ ተታሒዙ ክሰርሕ ተወፋይነትን ድልውነትን ኣለዎ ምንቅስቃስ ብሩህ መጻኢ ኤርትራ እስራኤል ዕለት 12 ሕዳር 2025 መጻኢና ብሩህ እዩ እጽኢለ ዘቕርበልኩም ክቡራ ተኸታተልቲ እዚ ካብ ኤርትራውያን ሓይልታት ወይ ካብ ኤርትራውያን ተቃለስቲ ምንቅስቃሳት ውድባት ገለ ዝመጽእ ዘሎ ናይ ዮሃና መልእኽቲ ጥራሕ ኣይኮነን ዘገድሰና ዘሎ ከም ስሪዎ ዘለኹም ድማ ኢንሳይድ አፍሪካ ዝብል ሓደ ማዕከን ዜናውን ብርጌድና ሓመዱ ኣብ ከተማ አዲስ አበባ ሓደ ንፖለቲካ ኤርትራ ከም ተርኒንግ ፖይንት ወይ ከዓ ነጥብ መቀይሮ ኮይኑ ከገልግል ዝኽእል ሓድሽ ኮንፈረንስ ንምክያድ ኣብ ምሽብሻብ ይርከብ ዝብል ኣርእስቱ ንሒዙ ወፂሎ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ከም ስሪዎ ዘለኹም ድማ ብጽሒፎሞ ዘለው እዚ ኣብ ናይ ኤርትራ ዲሞክራታይዜሽን ማለት እዩ ተርኒንግ ፖይንት ወይ ከዓ ነጥብ መቀይሮ ኮይኑ ንኩሎም ኤርትራውያን ሓይልታት ዘጣምር ሓሳብ ሒዙ ክወጽእ ድማ ዘለዎም ትምኒት ገሊጾም ኣለዉ ብዝኾነ እዚ ኣብ አዲስ አበባ ዝካየድ ኮንፈረንስ I think نحنا طرحنا بزحات إيرترا مسزقني عقرقر أتحت بيلنا رينا ينبر زلعلة أمتته هاي بوزلو من الباتون دحر على 15 أزيوم صباغ زخون وسانيتاتن كال عبيتي زيناتاتن نسوم علو أقات أميتات كله خمس خلون باقو أبزخ الله نحبركم نفتو خبرات تخاتتلتي سلازي حجون زخلو قال مقد تقديفو زخلو دراماتات قديفنا تحانتن انكون نزهاقرن هزبن زي كاد حنزخل أب حادة تتأرنيفكا حادة نتصور زخونة علامة حيزكا نقدمين مقزقاز تراح خم زخونة كابانا خابزم إرتراوين حالتا تراح زيكونة كاوز أتنياتاتون كم مخرطة لقيسلنا لمو قالسنا نقدمين كخونا لو دقفنا دما نزي تبغيسو بتكبر بايتا زور زول حيلي دغفنا خنرئي يغبا مالتي كزيله زغربلكم كبرى تخاتتلتي لو معنتي اب براخشو زرأنا يا حنتي فيديو لا ابزا فيديو زي حد يوحنس ابرها زبال حد اب اثيوبيا خوينو ابال برغيدنا حمودي كومون دمصاوي زتزاربا انترفيو نيرا كمتي اب محبراو ميديا زراخو مدما ناي براخشو غازيطنيا زخونت مدين ገብረስላሴ ኣብቲ ኣርእስቲ ኣብ ዝሓለፈ እዋን ባይዘዊ ተዛሪበ ነይረ ብዛዕባ ከምዚ ማለት እዩ ኣብዚ ዩቱብ ዝነጥፍ ሰብ እንድሕር ደኣ ዝፀሓፎ ኣርእስትን እቲ ዝበሃል ዘሎ ነገርን በበይኑ ኮይኑ እዚ ጽቡቕ ኣይኮነን ንህዝቢ ጌጋ ሓበሬታ እዩ ዘመሓላልፍ ዘሎ ማለት እዩ ብዙሓት ዩቱበራት ንቪውስ ወይ ከዓ ንሰባት ንኽሰምዑሎም ኢሎም ዘይተባህለ ስእልን ዘይተገብረ ነገርን ኣብ ኣርእስቲ ብምጽሓፍ ሰባት ንምስሓብ ዝጥቀሙሉ ብዙሕ ነገር ኣሎ እዩ ናይ መዲና ሓፍትና ግን ከምኡ ይኮነን ናይ መዲና ሓፍትና እንተስ ብጌጋ እንተስ ብገለ ሓደ ጌጋ ዝኾነ መልእኽቲ ዘመሓላልፍ ብፍላይ ድማ ኣብዚ ዝቐነየ ኩነታት መሊሱ ነዚ ዝቐነየ ኩነታት ክሓላልኽን ከጋድድን ዝኽእል ኣርእስቲ ብምሃብ እያ ነቲ መደብ ፈንያቶ ዘላ ሕጂ ኣብቲ መደብ እንተሰሚዕኹም ወይቲ ዝሓውና እዚ ዮሃንስ ኣብርሃ ዝዛረቦ ዘሎ ኣብ ልዕሊ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓሙድ ዘለዎ ቅሬታ እዩ ዝገልጽ ዘለዎ ቅሬታ ኣባል ከም ዘይኮነ እውን ይዝነገር ኣብ ተርእስቲ ተዋሂቡ ዘሎ ግን ኣባል ግንባር ናይ ብርጌድና ሓሙድ አዲስ አበባ ከም ዝኾነ እውን ኣብ ተርእስቲ ተጻሒፉሎ بمسرته أنا مالتي رجعتني يكونون جن زي مدين براخشوا نزي أرسزي كتقرم وهم زلوا خت نجاري زلوا بزاقات أمون من البعض نزي مدب تسمعوا ويسمعوا له تغلى جواب ندحر على غينه كتقرم وهم زلوا بز بعقات أمل اختنا خنا محلال في نفوتو مالتي مغنياتو أبزق أن يناي خونتات نناي بعلنا أب مونجود تقالستنا زقات أمي بزوح سحب قطوتو كي ودأنا خلنا مدينة حفتنا أبزو قدايناتنا بقمز عينت نجارات بمقتاو تقبري يزله نجارات صبوك كم زي كونه باقو خبركي فوتو مسنا يا خبرات مالتي كم دس بالك عينت حطوتات مدبات كتقرب تغليخي كوين جن كم زي نتي زقنا يا نجارات زقادت إنز حلال خد نجارات مغرب جن نعخون صباع يكونن نبتي استخمل لس كل خجن إذا حونا
ምናልባት ንዘይት ፈልጦ ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ዓዲግራት መጀመርታ ኣብ ዓዲግራት ብርጌድና ሓሙዱ ተመስሪቱ ክበሃል ከሎ ካብቶም ኣብ ዓዲግራት ኮይኖም ብርጌድና ሓሙዱ ዝመስረቱ ሓደ ሰብ ተቃላሳይ ሕጂ ዘይናቶም ክንህቦም ኣይንደለኒና ዝሓውና ኣብ ዓዲግራት ኮይኑ ካብ ኣብ ኣስመራ ዝዓበየ እዩ ኣብ ዓዲግራት ኮይኑ ብርጌድና ሓሙዱ ዝመስረተ እዩ ዝመስረተ ምስቶም ዝመስረቱ ማለት እዩ ዘይቃለስ ዘሎ ሰብ ኮይኑ ግን ኣብዚ ዝነበረ ድሕራይ ዝኸደ ኩነታት ምናልባት እዚ ሓውና ብፍላይታ ቀንዲ ፀቂጡ ዝዛረበላ ምስ ኣብይ ኣሕመድ ኮይንኩም ክትቃለሱ ምውሳንኩምሲ ብጣዕሚ ኣሕዝኒን ገለ ዝብል ርእቶውን ሂቡ ኣብዚ ክንፈልጦ ዘለና ኣሕዋት ብተደጋጋሚ ነጊርናዮ እንዲና ብተደጋጋሙ ተዛሪብና ኢና ብዙሓት ሰባት ኮነ ኢሎም ድዮም ከምኡ ዝርድኦም ዋላስ ባዕሎም እዮም ከምኡ እቲ መግለፂ ከምኡ ክገብርዎ ዝደልዩ ኣይርዳእንን እዩ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓሙዱ ይኹን ዝኾነ ይኹን ኣብ ኢትዮጵያ ወሪዱ ዘሎ ተቃላሳይ መጀመርታ ነገር ክትፈልጦ ዘለኩም ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝኣተወ ውዕል ክብለኩም ከለኹሲ ብዛዕባ ንቃልስና ዝምልከት ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝኾነ ውዕል ዝኣተወ ነገር የለን ብዛዕባ ንፂሙ መቃለስቲ ብርጌድና ሓሙዱ ክኸውን ኣይክእልን እዩ በዛ አጋጣሚ ድማ እዚ ሓውና ደጋፊ ጽምዶ ምዃኑን ኣብ ዝተፈላለዩ መድረኽ ገሊጹ ነይሩ ማለት እዩ ብዓብይ ኸ መዲና ሓፍትና ደጋፊ ጽምዶ ስለ ዝኾነት ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ወላ ሓንቲ ዘእትዋ ነገር ከም ዘየለውን ኣብኡ ከሎ ክሕብራ ፈቱ ማለት እዩ ካለ ሓደ ነገር ክንፈልጦ ዘለና ኣብ ዝሓለፈ እዋን ኣወል ስዒድ ብዛዕባ ጽምዶ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ነይሩ ብሜድያታት ጌርና ኣብ ዲያስፖራና ውሽጢ ዓዲ ዘሎ ሜድያታት ተሓባቢርና ጽምዶ ኣብ ኩሉ ኤርትራውያን ተጋሩን ከም ዝኣቱ ክንገብር ኢና ኢሉ ነይሩ ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ምስ ኣወል ስዒድ ሓቢሮም ዝሰርሑ ዘለዉ ናይ ጽምዶ ኣካላት በዓል ስታሊን እዮም ምስ በዓል ስታሊን ሓቢሮም ዝሰርሑ ዘለዉ ድማ በዓል ኣሰናን በዓል ብራኸሸውን ካልኦትን እዮም ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኦም ኣብዚ ሰዓት እዚ ተኸባቢርና ንሶም መገዶም ንሕና መገድና ሒዝና ንኸይ ዘለና ሰባት ስለ ዝኾና ብዝኾነ ይኹን መለክዒ ብርጌድና ሓሙዱ ምስ ኣባላት ጽምዶ ይኹን ደገፍቲ ጽምዶ ክሰርሕ ከም ዘይክእል ማንም ሰብ ንጹር ክኾነሉ ይግባእ ማለት እዩ ብምቕጻል ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ጆኖሳይድ ዎች ዝበሃል ሓደ ዓብይ ኦርጋናይዜሽን ሎማዓንቲ ፓብሊክ ዝገበሮ ሓደ ጸብጻብ ኣሎ እዚ ሎማዓንቲ ፓብሊክ ዝገበሮ ጸብጻብ ምናልባት ነቲ ኣብ ዝሓለፈ ዓመታት ንኤርትራውያን ብፍላይ ማለት እዩ ብዛዕባቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ ነገር ከካትዓና ዝጸንሐ ኣርእስቲ معلب زجبروا له خويني سمعني من البات بعبيت أورجانيزيشنات كم بعل زيوم ناي زهيك بيت فردين كالوتن كسب زاتو وينا هنصبمر أبتقرأ استفدت من جرنتاي كم زخنة جينوسايد واتش زبل حدا أورجانيزيشن نيرتران إثيوبيان أبتقرأ جينوسايد كم زفت سما مرتعلني إذا ما بمصنعتي زترجعت النجاري زبل مصنعتها وتصحف حيزوتي له حجي أبز حلف أوان بزحت إيرتراويان كنا كاتع خلنا أبتقرأ جينوسايد تفتصيمو ديو ولاس وور كرايم دي تفتصيمو ولاس جبنات نورمال جبنات ديم تفتصيمو زبل بزح نكاتعينا أبتقرأ استفدت من نجارجن إزيو أبتقرأ استجبر نجارجن كم زي بزبول عبيت أورجانيزيشنات سفيح مصنعتي تنكو قصونه مصنعتي بمقبار انتاي كم تفتصمه أبزوت يوم اللو مالت سلازي كعب الجنة ده حرص كاتع نجار بزحوني قبلنا كل جزء أنا نجزار سي بزعب زر غزارب كلهم هاجري حزبي بسنكزي أب إيرترا زلو سرعات تحتاتي تنخيت خون كل جزء تعرض جبر قدمي كوينات مجمارون ازي زي بحال محس انت ازي زي بحال قدوفو ازي زي بحال لبوين هيمنا مالتي جنبت وانت تسمع سبعين بران كابتوم قال عبدن بفتح زنبور جمير كازم بمولهم دقفتنا تسرعت بعلون بجزياو زخون نجارات سخيرهم زي تفتس من نجارات مبار اموداتا ايرتراويان من اسيات اهليقو اموداتا نتهاجرتي او نزل ألم زي كوت زي كل عدا قدي في الله خمس خده بزتردات خليخه مالتي قال بزعبا تግራይ ኣብ ማዕከናት ዜና ብዙሕ ይወጽእ ኣሎ ሓደ ዘ ግሎብ ኤንድ ሜይል ዝብል ዌብሳይት ዘውጾ ብዛዕባ ትግራይ ኣብ ትግራይ ዘጋጠመ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ክሳብ ክንደይናይ ዕንወት ከም ዘወረደ ዝገልጽ ዓቢ ጸብጻብ ሒዙ ዓቢ ማዕከን ዜና እዩ ሒዙ ወጽኢሉ ሎ ማዓንቲ ብጣዕሚ ዝገርም እዩ ናይ ሳተላይት ኢሜጅስ ከይተረፈ ተጠቂሞም ቅድምቲ ናይ ማይኒንግ ወይ ከዓ ናይ ጎልድ ማይኒንግ ምጅማሩን ድሕር ምጅማሩን ናይ ተኸባቢ ቦታ ኣሳእል ብምዝርጋሕ ብኤቪደንስ እዮም አርእየሙ
بتعمي زدنصو عينت جبناتي زقبر زلو بتقرأي مالتي بجكاتي أبسب جل زلو نجارات قريف كمالتي أبتي بوتاتات بق أنا بتسلمي تغيروا بسنكي كيميكالات زي حجاوي معدن ويك زي حجاوي ماينينج ويك عدنا عند حركوينو كل جزيتهم كيميكالات أبي يفصون تاي يقبرون زفلت سبيلا بجكا وحدات سبرة بحد ما خال زرب حليلا إذا نجار زدما ناي حتصير جزيت سجم ترح زي كونه ناي نويح جزيت سجم كساب اتمريت بمول خمر زلو زقل حدا جنيا زخنا خناتاتي زكايد زلو مالتي ازي اب تقراي زقبر زلو ناي زي حقاوي عدنا ورقي كال صعبين كال عينت كوينات ناي هلكي تحيزو خمت خم زخلون بوزحات يقولصيهم مخنياتو ورقي اب زلو ندادي اب زلو كل جزي كم ز عينت شجرات كم زفتر كاب سودان كنمهار نخلينا اب ايرتراون تسرعاتا وشت عبيط وصلو زلمبر بعلو بستيت سبونسرد زغونه زي حقاو عدنا ورقي بفلاي دما بزح جوان اب كبابيتات اسمر اب زلو عدتات بسفيح مريت ناي حرستوت اندحدغه جميرو خم زلون ما نمسب زفولط حقي مالتي اب موداتا زقربلكم دما كبرى تقاتلتي اتي اب زحلف قدم خلت سمون ابيلو املا تግራይ بابالات سراويت تجميرو زنبره سلفي بزعبا دموز ملكت لمون اب كتماتات عدغراتن كالوت ناشط ختماتاتن قصيلو وعيلو كم سري وزلكم دما ابالات ناي استفلالي ارمتات ام غودنا داوصو غودناتات يعصلو اب كتم عدغرات اب زنبره سلف ግን ንጹር ዝኾነ ጻውዒት ኣቕሪቦም እዮም ብዛዕባ ንጹምዶ ዝግበር ዘሎ ርክብ ከም ዘይድግፎን ምስኦም ዝተሓባበር መራሒና ከም ዘይኮነን ኢሎምን ንጹር መልእኽቲ ኣመሓላሊፎም ኣለዉ ዝገርበኩም ሕጂ ኣማሲኡ ብዙሓት ከም ዝሕብርዎ ዘለውን መገድታት ናይ መቐለን ዓድግራትን ምዕጻው ጀሚሮም ከም ዘለዉ እዩ ዝንገር እዚ ኣብ ዝሓለፈ ግዜ ብናይ ገንዘብ ዝምልከት ዝጀመረ ናዕቢ ሕጂ እውን ክዕረ ዝኽእለሉ ኣዝዩ ጸቢቢ ምክንያቱ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ባጀት ናይ ሰራዊት ነበረ ብሙሉ ደዋቢልዎ እዩ باجت الدور ندحر بيلو تግራይ بينا خاب حامد باجت كسرح يتخلني تزحزنا كان نجر مالتي ازي ابز حج مس هجدف زغبر زلو حجب دما هجدف ايكون اندون ناي تግራይ سراويت ناي بعلو زغبركم تخاتلتي نلوم ناي مشت ادليلكم زنبركم مدبات مبار نزي زمسل ابز قصل زلو مدبنا خصاب نراخب دحنا مسيو